أسد هو من الناس دعوة بسم الله السلام الله عليكم ورحمته وبركاته أصحاب شرفت له قيمة بدن غايها بدن ومركلي مقال عصوب برتنا دقد إحنا سانا وبرتيني وبرتين وبرتين كل مجنون ولا كامل يبرو ويا كسر هذا من اللي نكش عليه هاي ولا علاقة بيها صلى النبي صوب نهنا صلى الله عليه وسلم هاي المؤمنين وقت صلاة ذي ذنته سوت كذا إلين أنا جاو حرقني سميح خليل يا أسد فقديد war ilayn waxbaan aragnay nadir nayrus afkay furatay bal hadalada ay ku hadlaysay iyo waxa ay leedahay waa arki doon haboon iyo fahma fiicani haboon wala dhigi la yahay gabadhaas walaal ma wax rabteen inay wiilal garbaha soo qabsato ma wax rabteen inay wiil dhinac fariisato ma wax rabteen muqaala afar iyo labaatan saac inay wiilka ag muuqato maxaad mar allaaliya markaa gabar ku aragtan saa ugu halilaysaan abababa waxaa idinka qaldan waa fahmi waayey haboon aad iyo aad heer waxay marayaan inay leedahay magaranaysahay iyada warka ay leeyihiin inay u raaciso layaab iyo amankaag bay noqoto bal marka koowaad waxaynu ku bilaabaynaa haboon iyo fahma fiicani haye bal ila daawada bal marka hore mais arosten bal iyaduna waxay tiri markhaanti ma noo noqonaysa haboon markhaanti ma noo noqonaysa abow si dhib yar fahm fiicani waxay tiri ما حد الأو ما يسألوا شدونا وحاس هذا لغا أفكو ذاك إيمانا يا كينا يا مدخ وقف صوماليا كم أنت كو ديقلي ما حد الأو ما نقني هذا الأو وقد شمنا على المي أشواق يصور بحاسه قبع لنا إيمانا walla yaab moogtahay maya hadda dhowaay sababtoo ah commentiga loo soo qoray bay akhriyaysaa moogta gabadho mais aroste ajaib haboon hadda ka hor bay gabar isqabteen gabadha isqabteen waxay ahayd rayan bajaj hadal bay tiri waxay keentay maro cad wax ku hoos jira hadda waa maro cad oo busta hoostiis dad ku jira ma iyadii qamar sugaani bay ahaayeen ma ilmaheedo meel ku jiray ahaayeen lama garanayo tin lagama arag oo dheg lagama arag oo far lagama arag iyadii iska dhicinaysay iska dhicis bay ahayd tana codadii wax ka keentay iska dhicis bay ahayd iska dhiciskii bay iyaduna dhinaca ka raacisay oo buste qolo buste ku dhex jirta bay soo dhigtay si kasta haddaa xagga ka fiirisa xagga fiirisa xataa dad xataa madax nina lama arko mid naag lama arko waxba lama arko waa ka dad baa inta iska rumaysteen wixii gabadhaa laga sheegay bay ilaa hadda la daba joogaan iyagoo iska sheekaynayaan waa iska faraxsan yihiin commentiyada iyo xataa waxa ay soo qorayaan dadku dhibaato uma arkaan samiixa khaliil iyo asad faqdiib bal meeshaan wax yar ila daawada cajaa'ib Oh my God!
أسد فقديد أدكاس مبلا أنا كو أغان قفك له هو أسد فقديد ير ييل أسد فقديد ماها سوض بدانا أسد كلها سوركي أسد فقديد معناها يا أسد ليلة هذا أو عان قفك السميحة إلي جوكتو أو عانك ودمان كذا سالي يو يهي فاللي سوركي أسد فقديد بالله صوت صاري بش طبعا جير ما نكون عشري واد أسد هم الناس أسد فقديد هذا الكيس أدبا وقلانية معها شغانكو مالها هكو لغو إننا هكو لغو إننا مالها ووالالك يدي يرا تدك عانك تدك واكوالان وقادة ولا كع يا ولا كس بالوجوس اللي جينا يا قف كلا هاي وكاو على يان هذي ربان نذير نيروس هاي قربا مكتر هذي ولا يا من كاي قربا دي يا ده الكلا يا حدا ده من بعور كسيجوا جا هاتس كديجا هاتس كديجا كم نعم guys أبغيك الله قفا سعب كي صوت الأولى thank you يا thank you يا أخ أوى يا أخ يا أوى الدنيا شيء يا شيء حوالي حوالي أوى أرحب الله ولا ليالو ما دك كان يجعل سين هرت سومالي محمد وايد السلامة ناقه كمتي عشان قلدن سوق رايو ناق هرت والس وذي قانا دمرو سود وادا والس وذي قانا ناقت محابي سو حرتي در اي هوبتو ناقت حرتي جسمي دي جور كيد اي هوبتو يا اني سعون عن قبين اني سعن بار قبين اني سب من دار قبين وابي اكتا ناقت جور كيد قف اتقانا بدر كيد حرتي ناقي هنا ناقا انا اقون در كود سو كري سنايا او اي كسو ديدين او اي كسو او عن بار ناقا قبتو عذر ناقا قبتا انا دوغين تالك لنا ناقا سباح كون حسنا شيقيا سباح ابتوا بالشان خطولو وركب فانتين يا وانا قرب كيك من الناكتون سكوغهر واي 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 سو قاري ويدين دي اذا مرة ربط حوق ميا اذا ما دونا يو صاحب ناكتون انا قوى بالش اصاص اوض ولا مقارت انا مقالك كمرو وفانت سامها افتعق ديكتا اذا ديلا اذا ما دونا يدي انا انت ناقي نصاص ايجي قبل ولا شيك دكتو سودو ويستي اذا كان اذا مرة باي ور افر لا تقسعدكم تياشينو اركا ناكتون اللي توسعتا ناكتون اللي يلي horta naaqtaan sabax waxay u taymo ogtahay wax isku yihiin ma taqaana aqoon ma u leedahay nacnaca isku soo leedahay aqoon ma noo leedahay gabadhan ka fuqa ana wax walba ay tahay ku jecel ana wax walba ay tahay ku rabo ana inta saas naaqsto eegay ya ay saas u wala soo dhaxbaxay oo faanta soo maaha sabaxteeda kale saaxiibada saaxiibada horta maaha taas na qabso abaayo sabaxani saaxiibadeeda maaha she my sister okay waa walaashay mafanta warkayga maqloosa sabax wa aniga walaashay way ila dhalatay hal laga fuqo dharkayga sheegtay hantideeda sheegtay wax walba aan la xirin xaq idinka galay war idinka maalin kasta naag dhar ka tabalsataan abaayo dharis wa idinka xishoonayna naga xishooda aan wax is dhawaya magacaalada dadkan laakiin waaba ka socod ya war ka fuqo gabadha wax bilaa dhaqana tihiine ajaayib weeye moqti نذير نيروس يا قبط عن الساحب كيهين قلا دبقة شيء قلا ده دبقة شيء ما الدين يان ما الدين دونا كومنتي كدي قليال با انت دبقة لين سيدي لو وذي لو وذي لو وذي با واحد لو تجي معانك يد بالوتي قف قرار انت معانك يد بالاماتي قرار بالوتي ويه الله يسا way artamaysa maxaa ka galay dad bay ku dhoobaysanaysa aad iyo aad laakiin haday arkaan laba gabdhood oo saaxiiba Soomaalida qaarkeed waa lagu qacayaa xasaasiyadey leeyihiin ma ogola laba qof oo walaal ah oo isku fiican qaarkoodna si kale u diidan qaar waaba qaar rababa haday doonaan inay si heblaaye iyo xaasidnimo ku jirto oo la heblaaye heblaayo si isugu fiicnaan karaan
قار ساء فكرنا واجرا مركزك ساعة نذير نيروس انتي أرنكرتي وأرطي واتري إن الله لأي انتي شيئي كرتي واشكت بل سي قفك تدك عانك مانتك على السوشيال ميديا وحف مفتاح هذا هيا كومنتي كل ليال كومنتي لك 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 سامي وحكوية لنا يا عجيبة كومنتي قاسي قلبي يسودري يا مركة كلا مركة دمبة حركي ساهبة لو قرح ضي بابا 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 با با ويا إلهي قمر محاكو قاري وسي وحو جلا مي دقال بوكو جلا تدخل الله دقال ما يو مي يقان قاربة هرقيسة جوغة قاربة حمر جوغة قاربة قرنة جوغة قاربة برعة جوغة قاربة جبوتي جوغة قاربة جكتيدة جوغة قاربة قارسية نيروبي جوغة قاربة قف بميل بو جوغة دادكا قف قف يقاننا إيغا لفتقو دو كومنتي كو ديلغاش قف قف يقاننا كومنجر مدبا حابا يقاسر ايكا سوقور ايا كومنتي إلا انترنت با ودنكي يالا من نبولة بردو كوريا حريف كلاتنا حيس بكو كوريا يلاس قري من نقلنا عكلاتنا لو يعد سيلع يوحو كوريا جبوتي بل أدو كالي تدكا صوماليات وكالتشوغا مقشير إيا مغرب بل كالي أدو كارو وحكا غلدان مركا تدكا قاركو دو حكا غلدان هبلايو او اي غرانيسو باي امالاينيسا ميد با استوسيسا حريفة داسي امالاينيسا تاسي بدادكي او نكاليسا ورداد كان كومنتيكا سو قرا مقشير يا مغرب بي كالتشوغان واتشيران كوا اديك درسكاغا او مغاحيه كلا انتا سو سميستان فيك ابان كوا عايكرا وحكو ارنكرا لكن واميد يلابو هذا يقول بطان صدحة ما أفر مقالان انت كلاوا مخلوق إلهي وكو بيري عالمك صومالي دي دقنته إسكدا صومالي دان تكتاي او قربها تشوكتا او شنطا قاردود او عالمك كلا تشوكتا حقابا لك انت صومالي تشوكتا بكا بضنبا ميل اي تشوكانا هذا قراني وحنا لا هذا كقبل كان مرك هاي سكوت دالين هذا تايقف صوماليا عن راح بلشدا يمي يسوي سكاني خالي هالشيء سكو يمي هذا رو ضدك هلا دريرين ما هلا دريرين يلوس كريه لكن أظن لا دريرين قصر إلا هذا يمي ياكو كان مش هذا يمي دول قاضو دول قات كذي يلا شوف سكامس انتا سالك كري لا يا دكتي قار بادر كيسا حبين يمالين وحي كو جيران جهاد في سبيل الله اني كولا جيران ما يقانان وا دد كو كلا فيرسن دافع عالم او ايغا لفتغودو ميد ميد يقانا اوس كو جيرين وقفكاس لا دغالسن جير دغال بو كو جيرا دد با جيرا موقالكا مركي سو دغان 5 دقيقه و كومنتيدا انت اخريان هادانا سو غلا وكرباش دغها او قبت كومنت كو ديغلياش مرحلة استيجيو شيدان كهلا اسكنار انتا ساكسو قبو قبينيا وحايد كاكتك يا سلام الله عليكم ورحمته وبركاته نبيد قليل يا نبيد دينيو ينولو كونتين ورصاني ورصاني